زنده سلامت وڃڻ چاهيو ٿا ته ڪونج سان گڏ گل پري کي به واپس ڪرڻو پوندو. گل پري کي توهان وساري ڇڏيو. گل پري منهنجي زال آهي. ته ان کي تون طلاق ڏئي ڇڏ. مان مرندي مري ويندس پر ان کي طلاق نه ڏيندس. پوء تون پاڻ کي بندوق هڻي پورو ڪري ڇڏ. ڇو ته گل پري واپس ٿيڻ واري ناهي. مان پنهنجو پوء سوچيندس تنهن تنهنجو به لو ڪندس تنهنجو. هوش ڪر سوٽو هوش ڪر هوش ڪر. ادا پوء چئو سوڍل کي ته سوٽ کي هوش مان نه ڪڍي. ادا جيڪڏهن سوڍل نه مڙيو نه ته سوٽ هن کي پورو ڪري ڇڏيندو. مان ته رهزن سان ڳالهايان پيو. وچ ۾ ٽپو ڪڪر ٿو ڏئي. جيڪڏهن توهان کي مارڻو ئي آهي نه ته پوء ماري ڇڏيو. ڇو ته مان هتي سر سان ڪفن ٻڌي پوء آيو آهيان. پر اها ڳالهه ياد رکجو ته منهنجي موت کان پوء ئي ڳوٺ وارا توهان جي جوان مردي تي واهه واهه ڪونه ڪندا، بلڪه توهان تي ٿڪيندا. اهو ئي چوندا ته جيڪو هنن جي تڏي تي ڳالهين جي لاء هلي آيو، انهي کي ئي هنن گولي هڻي ماري وڌو. هي اهي جوان آهن. بس هاڻي بس. جواني جا اهي سبق اسان کي نه پڙهاء. اها دنيا چوندي ته توهان جي ۽ اسان جي وچ ۾ جوان مردي ۽ دليري جو ڪيترو فرق آهي. جيڪڏهن مڙس آهيو نه ته مڙس ٿي ڳالهيون ڪيو. باقي ائين هر هر الرو ڪرڻ اها مڙسي آ. رزن تون ٻڌاء ڇا اها دليري آ؟ ٻيو حال احوال ڇا ٿيو؟ ادا سوٽ جو ڪو به ڏس پتو ناهي. ڏينهن اچي لڙي چڪو آهي. پر سوٽ جي واپس اچڻ جو ڪو به پتو ناهي. بابا ڳالهين ۾ وقت لڳندو. اهو مسئلو ايترو آساني سان نبرڻ وارو ناهي. خونن جا تڪرار آهن، خونن جا. ۽ اسان واري سوٽ انهن ڳالهين کي معمولي سمجهي ۽ انهن جو رخ ڪيو آهي. اهي انسان ناهن، جانور آهن، جانور. ته پوء پڪ سمجهه ادا، انهن چاچا سان گڏ سئوٽ کي به ٻڌي ڇڏيو هوندو. جيڪڏهن ائين ٿيو نه ته اتان سئوٽرائي چاچا کي ڪيئن آزاد ڪرائينداسين؟ هاڻي رات تائين انهن جو انتظار ڪيون ٿا. باقي پوء جيڪو ڪجهه ڪرڻو پيو نه، اسان پاڻ ڪنداسين. هن وقت ڪو به وچ وارو ناهي رهيو، جيڪو اسان جي وچ ۾ فيصلو ڪرائي. هاڻي اسان جي وچ ۾ فيصلو اسان جا هٿيار ڪندا. باقي ڳالهين ذريعي پاڻ ۾ ڪڏهن به نبري ڪونه سگهنداسين. ادا، جيڪڏهن فيصلو هٿيارن سان ڪرڻو هو، پوء توهان سوڍ کي ان طرف وڃڻ جي اجازت ڇو ڏني؟ بابا ڳالهه ٻڌ نه. جيڪڏهن اسان هٿيار کڻي ۽ ان وقت رهزن وارن سان جهيڙو ڪيون ها نه ته چاچو ويچارو مارجي وڃي ها ۽ پوء سوٽ سڄو الزام اسان تي هڻي ها ۽ چوي ها ته مان جيڪو آهي سو چاچي کي ڇڏائڻ ۾ ڪامياب ٿي وڃان ها پر توهان جي تڪڙ چاچي کي مارائي وڌو. هاڻي ڇا چاچا زنده واپس اچڻ وارو آهي؟ چاچي جو ته لاش ئي ملندو. پر مون کي کٽڪو سوٽ جو ٿي پيو آ. خدا ڪري ته اهو زنده واپس اچي. سوٽ، هن کي ٻه ٽي راتيون هن جي چاچي سان ٻڌي ٿا ڇڏيون. پوء ئي هن جو دماغ ٺڪاڻي تي ايندو. پنج ڇهه سال جيل ڪاٽي آيا آهيون. ٻه راتيون ڪاٽڻ سان ڪو فرق نٿو پوي. پاڻ توهان جي مٿي جو سور وڌندو. ڪٿي هي آڌي رات جو نڪري ڀڄي نه وڃي يا ڪٿي مراد آڌي رات جو اسان جي ڳوٺ جي مٿان حملو نه ڪري وجهي. مٿي جو سور توهان جو وڌندو، منهنجو نه. اسان جي جيڪڏهن مٿي جو سور وڌي ويو ته ان جو علاج اسان ڳولي وٺنداسين. تون پنهنجو سوچ. جيڪڏهن هتان توکي واپس وڃڻو آ ته تون انهي باري ۾ سوچ. مان هتي ڳالهائڻ جي لاء آيو هيس، پر توهان ڪا ڳالهه ٻڌڻ جي لاء تيار ئي ناهيو. ابتو ڌمڪين جي مٿان ڌمڪيون ٿا ڏيو. ها جيڪڏهن تون مسئلو حل ڪرڻ آيو آهين. تون ئي کڻي ٻڌاء ته اهو مسئلو ڪيئن حل ڪجي. جيڪڏهن توهان ڇوڪري کي آزاد ڪرائڻ چاهيو ٿا. پر ان شرط تي ته تون اسان جي ڇوڪري کي واپس ڪندين. صرف چاچا نه پر گل پري کي به. ڪڪر جي نڪاح مان آزاد ڪرائيندو. اهو ناممڪن آهي. پوء مان توهان جي سامهون آهيان. جيڪا به توهان جي دل ڪڍي، مون کي سزا ڏئي ڇڏيو. ادا، ڇا سچ ۾ ڪڪر جي ڀيڻ کي مراد وارن اغوا ڪيو آ؟ مون کي ڪهڙي خبر ڪڪر جي ڀيڻ کي ڪنهن اغوا ڪيو آ؟ اغوا ڪيو آ ته وڏو توکي فڪر آ. پوري ڳوٺ ۾ اها ئي ڳالهه هلي ٿي ته اهي افواهون تو ئي ڦهلايون آهن. مون جيڪا ڳالهه ٻڌي اها ئي هلائي آ. ٻيو مڙئي خير آ. ادا، اجايا ڪنهن جي مٿان الزام نه هڻندو ڪر. مراد وارن جي ته توکي خبر آهي، اهي ڪيڏا ڏنگا آهن. جي هو ايڏا ڏنگا آهن ته ڇا اسان جي روزي بند ڪندا يا اسان جي روزي انهن جي هٿ ۾ آ؟ ڳالهه روزي جي ناهي. تون اجايو ڪنهن کي چونگون ڏيندين ته هو ته هوش مان نڪرندا نه. هاڻي جيڪڏهن هو هوش مان نڪتا نه ته هنن جا هوش ٽڪاڻي ۾ مان آڻيندس. مون گهڻو درگذر ڪيو. هاڻي جيڪڏهن هو نه مڙيا نه ته ان کي مان ڏسي لهندس. ادا جي ته خبر ئي نٿي پئي. اسان جي ڇا مجال جو مراد وارن سان ٽڪر کايون. ادا ٻه پادر کائيندو وري ماٺ ڪري ويهي رهندو. پر بيعزتي ته سڄي ڳوٺ سامهون ٿيندي نه. پوء ڪهڙو لاچار اٿس جو وڌو ابينن جي مٿان ڪوڙ هڻندو. ادا اها چرچر رئيس وارن جي آهي. انهي ادا کي مراد وارن لاء ڀڙڪايو هوندو. پوء ادا کي مراد واري سنڌو ڪندا، ٻئي ڪنهن جي جاء ئي ناهي. ٺيڪ آ سوڍل. اسان توکي ۽ تنهنجي چاچي کي سڀاڻي آزاد ڪري ڇڏينداسين ۽ ان جي بدلي ۾ تون اسان جي ڇوڪري کي ڇڏيندين. باقي رهي گل ڦري، ان جي طلاق توکي ملي ويندي. گل پريء کي مان طلاق نه ڏيندس سوٽ. چريو نه ٿي سوٽ. چريو نه ٿي. سڀ کان پهريائين اسان کي پنهنجي گهر جي عزت کي واپس ڪرڻو آ. سوٽ، ڪهڙي پڪ آهي ته هي پنهنجي چاچي کي هتان وٺي ويندو ۽ اسان جي ڇوڪري اسان وٽ پڄندي اچي. مان توهان وانگي وعدي خلافي ناهيان ڪندو. پوء ڪر واعدو، اديء کي وٺي ايندي هتي. واعدو ڪرڻ کان پهريان اڃا منهنجون ڪجهه ڳالهيون اڌوريون آهن. اهي مڪمل ٿيڻ کان پهريان مان توهان سان ڪو به واعدو نٿو ڪري سگهان. ادا مان ته چوان ٿو اجازت ڏيو ته هن کي بندوق هڻي پورو ڪري ڇڏيانس. ادا مٺڻ صحيح ٿو چئي. هن کي جيتري ڍر ڏينداسين اوتريون هن جون فرمائشون وڌنديون وينديون. جيڪڏهن هن کي بندوق هڻڻي پئي نه ته اها به هڻندس. پر پهرين اسان هن جي بڪواس ته ٻڌون ته هي چوڻ ڇا ٿو چاهي. ڪهڙي اميد کڻي اسان وٽ آيو آهي. اسان دشمنن ۾ ڪا به اميد ناهيون رکندا. هتي مان توهان سان سودو ڪرڻ آيو آهيان. جيڪڏهن توهان ان سودي تي پورا لهو ٿا ته پوء مان توهان سان ڪو واعدو ڪري سگهان ٿو. پوء بک، جيڪي به بڪواس توکي ڪرڻي آهي نه، اها بڪواس شروع ڪر. پر ياد رک، بڪ بڪ اها ڪجانء. جنهن جي سهڻ جي ساهپ اسان ۾ هجي. جيڪڏهن اسان جي ساهپ کان وڌيڪ تو بڪواس ڪئي ته پوء تون مئل هوندين. ڪير آهيو توهان؟ سائين منهنجو نالو سچل آهي ۽ مان صحافي آهيان. او سچل. نالي جو سچل آن يا سچ لکندو به آهين؟ سائين ڪوشش ته هوندي آهي ماڻهن تائين سچ پهچايون. نوجوان ڪهڙو صحافي آن؟ لفافي وٺڻ وارو يا پلاٽ وٺڻ وارو؟ سائين پنجئي آڱريون برابر ناهن هونديون. نوجوان اهو ته وقت ٻڌائيندو ته تون ڪيترو ثابت قدم آهين. خير اوهان ٻڌايو ڪيئن آيا آهيو؟ سائين مان مڃان ٿو ڪجهه صحافي اسان ۾ پنهنجي صحافتي پيشي سان خيانت ڪن ٿا پر سائين معاف ڪجو مان اوهان جي سوچ جي ابتڙ آهيان. ڪجهه ڏينهن کان اوهان جي ڳوٺ جون ڳالهيون ۽ جهيڙا هر زبان تي عام آهن. مان اوهان کان حقيقت معلوم ڪرڻ آيو آهيان ته اصل مسئلو آهي ڇا؟ توهان به ٻين وانگر مرچ مصالحا وجهي لکي ڇڏيو، ڪير ٿو پڇي؟ جي ائين هجي ها نه ته مان توهان وٽ نه اچان ها. صبح واري اخبار توهان جي ٽيبل تي هجي ها. خير هاڻي ته مان ڪجهه تڪڙ ۾ آهيان، ڪو فيصلو آ اوڏانهن وڃڻو آ. توهان ٻئي دفعي اچجو حال احوال ٿيندا. توهان چانهه پي پوء وڃجو. بابا همراهه کي چانهه پياري پوء ڇڏجان. ٺيڪ آ. سائين چانهه مان ٻئي دفعي پيئندس. ٺيڪ آ توهان جي مرضي. ٺيڪ آ سيمو آغا. ٺيڪ آ. جڏهن ڪنهن ماڻهو مان حقيقت ٻڌڻ جي سهپ ختم ٿي ويندي آهي نه تڏهن اڳئين ماڻهو جون چڱيون ڳالهيون به بريون لڳنديون آهن. تون پنهنجي چڱائي جي پاڙ کي پاڻ وٽ رک ۽ طنز کان هٽي ڪري ان مسئلي تي ڳالهاء جنهن جي لاء تون هتي آيو آهين. ڪونج جي واپسي کان پهريان توهان سڀني کي ڀلي سائين تي هٿ رکي اهو اعتبار ڏيڻو پوندو ته ڪونج جي واپسي کان پوء ان کي ماريو نه ويندو. پٽ، هاڻي تون ٻڌاء، هن جو سينو گولين سان پروڻ ڪيان يا نه؟ هي ڪير ٿيندو آ؟ اسان جي گهر جي معاملي ۾ ٽنگ اڙائڻ وارو. ادا مان ته چوان ٿو هن ڪميڻي کي اوطاق تي ٻه ٽي ڏينهن ابتو ٽنگي ٿا ڇڏيونس، جيسيتائين هن جو دماغ جاء تي نه ٿو اچي، هن سان ڪا به ڳالهه ٻولهه نه ڪيو. ٻه ٽي ڏينهن ۽ ٻه ٽي راتيون ته ڇا، صرف اڄوڪو ڏينهن ۽ اڄوڪي رات هي ابتو ٽنگيل هوندو ته ٻئي ڏينهن تي هي پنهنجي جان بچائڻ لاء اسان جي سامهون گيسون ڪندو، توبهان ڪندو ته مون منهن هٿ ڪڍو. ٻڌين پيو نه ته ڇوڪرا ڇا ٿا چون؟ پهريان ٻين کان ٻڌو هيم ته رهزن جا سوٽ ۽ ڀائر حد درجي جا واهيات ۽ ڪريل سوچ جا مالڪ آهن، پر اڄ ڏٺم به سهي ۽ ٻڌم به. پوء اسان توکي ٻڌايون ٿا ته اسين ڪيترا ڪمينا آهيون. هتي ڇا ٿو ويٺو ڪرين؟ وڃي وڃي اوطاق تي ڏسي اچ ته اهو ڇورو سوڍل ڇا لاء آيو آ؟ ڇو وري ڇو؟ تو اهو پهاڪو ناهي ٻڌو ڇا ته ڳوهه کي کڻي کوٽي ڳولي شڪارين جا گهر. اهو ڇوڪرو ايترو بيوقوف ناهي جو هروڀرو موت جي منهن ۾ هليو ايندو. ظاهر آ، ان وٽ ڪا نه ڪا رهزن ۽ ڪڪر جي ڪمزوري ضرور هوندي. جيڪڏهن تون ڪمزوري جي ڳالهه ڪرين پئي ته تون پڪ سمجهه ته اسان واري ڇوري مراد وٽ ئي آهي. ته پوء خدا ڪندو ته ائين ئي هوندو. واهه واهه، دعا ڪري پئي ته ڇوڪري دشمن در هجي. اهو ان ڪري جو هو ايترا ظالم ناهن. جيڪڏهن اتي آهي ته پوء ان جي زندگي کي ڪو خطرو ناهي. جڏهن ڇوري کي اسان جي حوالي ڪندا نه، پوء ٿورو سوچ ته ڪڪر ۽ راڌن ان ڇوري جو ڪهڙو حشر ڪندا. جيڪڏهن نه توهان منهنجي نياڻيء جي وار جو به نالو ورتو آهي نه، ته پوء مان توهان مان ڪنهن کي به بخش ڪانه ڪندس ۽ ان مٿان ٿيل ظلم جو حساب توهان کي محشر جي ڏينهن ضرور ڏيڻو پوندو. اسان حساب ڏينداسين. هي ڇوري جيڪو اسان کي بدنام ڪيو آهي ۽ سخت راڄي ۾ خوار ٿيا آهيون، انهي جو حساب ڪير ڏيندو؟ جيڪو ماڻهو نه پهريان ئي خوار خراب هجي، ان کي نياڻي ڇا بدنام ڪندي؟ وات واري بندوق کڻي ڇڏجئي، ٻيو ڪو ڪم ئي نه ڪجئي. جيڪڏهن تون هتان خير خيريت سان وڃڻ چاهين ٿو. ته پنهنجي ٻين ساٿين جي ٺڪاڻن جو ڏس پتو ڏي ته هو هن وقت ڪٿي آهن؟ ڇا جو ڏس ڏيان؟ اسان ڪي ڌاڙيل آهيون يا روپوش آهيون جو توهان اسان تي ايترو ظلم ڪيو پيا. جيڪو اوهان ڏوهه ڪيو پيا نه، اهو معافي جي قابل ناهي. هن قوم جو اسان آواز آهيون. جيڪڏهن هن قوم جي حقن جي ڳالهه ڪرڻ جرم آهي ته اسان مجرم ئي سهي. سر، هي هيئن نه مڃيندو. اسان کي اجازت ڏيو. ها سر، اڄوڪي رات هن کي مهماني کارائڻي پوندي. هن مان اوسيتائين هٿ نه ڪڍجو، جيسيتائين هي پنهنجي ٻين ساٿين جي ٺڪاڻن جو ڏس پتو نٿو ڏئي. ۽ اهو نٿو ٻڌائي ته هنن ڪهڙو منصوبو جوڙيو آهي. جيسيتائين هي سڀ ڪجهه سچ نٿو ٻڌائي، ايسيتائين هن مٿان ٽارچر بند نه ٿيڻ کپي. ٺيڪ آهي. روڍل، تون هتي؟ ها مان، مان توکي وٺڻ جي لاء آيو آهيان. ڪاڏي هلڻو آهي؟ هي تنهنجو گهر ناهي. تنهنجو اصل گهر اهو آهي جتي تنهنجو نڪاح ٿيو. مان توکي هتان وٺي اتي ڇڏڻ لاء آيو آهيان. مون کي اتي ماريو ويندو. تنهنجي زندگي جو ذمو منهنجو آهي. پر مان انهن تي ڀروسو نٿي ڪري سگهان. پر توکي منهنجي مٿان ڀروسو ڪرڻو پوندو. هڪ دفعو ڌوڪو کائڻ کان پوء مان ڀروسو ڪرڻ ختم ڪري ڇڏيو آهي. توکي ڀروسو ڏيارڻ جي لاء مون کي مرڻو پوندو. تمام جلد منهنجو لاش تنهنجي سامهون هوندو ۽ پوء تون ڀروسو ڪجانء. توکي بچائڻ جي لاء مون پنهنجي جان قربان ڪري ڇڏي. هي، هي خواب ڪهڙو هيو؟ هن خواب جو مقصد ڇا آهي؟ مالڪ سائين، تون سوڍل جي سر ڏانهن خير ڪجانء. مون کي ڇڏائڻ جي لاء پٽ، تو پنهنجي زندگي خطري ۾ وجهي ڇڏي آهي. مون کي تون مرڻ ڏين ها پٽ. چاچا تون پريشان نه ٿي. مون کي ڪجهه به ڪونه ٿيندو. ۽ نه ئي وري مان ظالمن جي هٿان توکي مرڻ ڏيندس. تو هنن جو غلط اندازو لڳايو آهي پٽ. هتان نه تون زنده واپس وڃي سگهندين، نه هو مون کي ئي زنده هتان واپس وڃڻ ڏيندا. چاچا هتان اسان ٻئي زنده واپس هلنداسين. ان لاء هنن ڪهڙو شرط رکيو آهي؟ اهو شرط هنن جو ڪڏهن به پورو ڪونه ٿيندو. مون کي پڪ آهي ته هنن گل پريء جي گهر ڪئي هوندي. مراد ڪڏهن به ڇوڪري واپس ڪونه ڪندو. ڇوڪري کي به واپس ڪونه ڪبو ۽ اسان ٻئي به هتان زنده واپس هلنداسين. اصل غلطي پٽ منهنجي آهي. نه مان شهر لاء نڪران ها. نه وري تون ئي منهنجي ڪري مصيبت ۾ ڦاسين ها. چاچا رهزن وارن جي خوف کان اسان شهر اچڻ وڃڻ ڪونه ڇڏينداسين. ان ۾ توهان جي ڪا به غلطي ناهي. بس اسان کي صرف اها خبر پئجي وئي ته اسان جو دشمن ڪيترو نه ڪم ظرف آهي. ها سوڍل، اسان جو دشمن ايڏو ته ظالم آهي. هنن مون ڪا به رحم جي اميد نٿي رکي سگهجي. هي بي رحم آهن چاچا. هنن کي اسان تي رحم نه ايندو پر مان هنن کي مجبور ڪندس. مان هنن کي مجبور ڪندس هي اسان مان هٿ ڪڍندا. ڇو ته هنن جي هڪ اهڙي ڪمزوري مون وٽ آ جو هو مجبور ٿي ويندا ۽ اسان مان هٿ ڪڍندا. او ڀلي يار ائين. سڄو ڏينهن واندا وتو ٿا رلندا هان، ٻيو ڪو ڪم ڪار اٿو؟ ڀلا گهمڻ ڦرڻ ۾ ڪير بيزار ٿيندو آهي ڇا؟ جيڪڏهن ڪو ڪم ملندو نه ته ضرور ڪنداسين. پوء هلو اسان جي اوطاق تي هلي ٻوهاري دوهاري ڏيو، هلي مٽ ڀريو، پوء توهان کي ٽن ويلن جي ماني کارائينداسين. ماني ته اسان کي بابا به کارائيندو آ، پوء اسان کي ڪهڙو لاچار آ جو پيٽ تي ڪم ڪيون. مون کي خبر آهي ته توهان ٻئي ڪڏهن به ڪونه سڌرندو. ادا مٺو، ايترو اونو اسان جي بابا کي به ناهي. جيترو وري هن معتبر کي آهي. پاڻ وري معتبر ڪهڙو ڪم ڪندو آ، رڳو اسان کي ٿو صلاح ڏي. پاڻ ڄڻ ڪم ڪري ڪري ٿڪجي پيو آ. اچ. چاچا، ڏيو خبر، سوڍل وارا واپس آيا آهن يا نه؟ نه پٽ، اسان پاڻ انهي جي لاء پريشان آهيون. سوڍل کي توهان دشمنن جي طرف وڃڻ ڇو ڏنو؟ چاچي، اسان جي روڪڻ سان ڇا سوڍل مڙي وڃي ها؟ مالڪ سائين ان جي حفاظت ڪندو پٽ، خدا ڪندو ته هو خيرن سان موٽي ايندو. مراد ڇا پيو چوي؟ ادا ئي ته موڪليو آهي، وڃي ڏسي جاچ ڪري اچ، جيڪڏهن ناهي آيو ته ان کي ڇڏائڻ جي ڪوشش ڪيون. مراد کي چئو ته وڌ مان وڌ ڪوشش ڪري. ضرور ڪوشش ڪبي چاچا. سوڍل ته سڀني کي پريشان ڪري ڇڏيو آهي. جيڪڏهن ادا شهر نه وڃي ها ۽ اهو اتي نه ٻڌجي پوي ها ته سوڍل به ان جي پٺيان ڪونه وڃي ها. پٽ ۾ رهزن جي ڪهڙي ڪمزوري آهي جو اسان مان هٿ ڪڍندا. چاچا مون سڄي رات انهي باري ۾ سوچيو آهي. ايترا ته ظالم آهن جو. انهن وٽ رشتي جي ڪا به قدر ناهي. هاڻي مان سوچيان پيو ته جيڪو مون ڪيو اهو غلط آهي. ڇو ته جيڪو مون سوچيو هو اهي نه ٿي سگهيو. پٽ اها ته سڀني کي خبر آهي. هنن کان وڌيڪ هتي ڪو به ظالم ناهي. پر چاچا هي ايترا به ڪري پوندا جو پنهنجي رت جي رشتن کان به منهن موڙي ويندا. ڪڪر جي ڀيڻ ڪونج مون وٽ آهي. مون سوچيو هو ته ان کي بچائڻ لاء ۽ واپسي جي لاء هو منهنجا شرط قبول ڪندا. پر هنن ته ڇوڪري کي مول ساهي ڇڏيو آهي. هاڻي ڏسان پيو ته هو منهنجا شرط قبول نه ڪندا. پٽ انهن کي اها سڄي خبر آهي ته اسان ايترا ظالم ناهيون جو اسان ان معصوم نياڻيء کي ماري ڇڏيون پٽ. ها چاچا. هي اسان جي رحم دلي جو فائدو وٺن پيا. هنن کي خبر آهي ته اسان بيگناهه ڪنهن نياڻي کي نٿا ماري سگهون ۽ نه ئي وري ڪنهن نياڻي جي مرضي جي خلاف ڪو اسان فيصلو ڪري سگهون ٿا. پٽ انهي ڪري ته مون توکي چيو هيو توکي هتي مون وٽ نه اچڻ گهرجي ها. چاچا توهان کي موت جي منهن ۾ ڇڏي سڪون سان گهر مان به ويهي نه پيو سگهان. هاڻي جيڪڏهن آزاد ٿينداسين ته اسان ٻئي گڏ ٿينداسين. ۽ جيڪڏهن چاچا مرڻو آهي نه ته پوء اسان گڏجي موت کي گلي لائينداسين. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.